سلام دوستای نازنین، امیدواریم که جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین. دوستای نازنین، مینگرین که ما صبحانه آمادنم، پیرکی آمادنم، خواستم که همراه شمام شیر کنم. دیگه بسیار مزه‌دار میه. موادای لازم مینگرین، دو رقم آرد گرفتم. دیگه یکی پلین فلوره، یکی هول گرینه. باز آردا ره امی تو غلبیل کده، سر شی نماک اضافه نم، نماک قدر ضرورت، هر قدری که آرد گرفته باشین امو قدر نماک اضافه کین. بعد از او سر شی خمیر مایه اضافه کده، امرای او آرد را خمیر نم. خمیر که آماده شد، خمیر نه زیاد نرم باشه نه زیاد سخت باشه. باز سر شی پوشنده میلی که آماده شنه، میلی که خمیر شنه. تا آرد خمیر موشه، طرف پالک مایی، مینگرین که پالک آماده نم. در افغانستان مردم که آماده نه، زیادتر از شفتل، از سیب، از سبزیجات افغانستان آماده نه. باز ما خودیم پالک گرفتم، پالک هم آماده نه، منتها زیادتر از شفتل، از سیب آماده نه. ما خودیم چهار دسته پالک گرفتم. پالک را در دیگ اضافه کده، باز سر شی را موپوشنی، سر شی پوشندنی میلی که آماده شنه. باز در دیگه طرف مینگرین که یک پیاز ریزه گرفتم، یک پیاز خرد گرفتم. پیاز را خوب امی تو باریک خرد کده، باز مرچا را سر شی خرد نم. پالک هم مینگرین آماده شده. پالک را فقط یک دم مونی، دیگه زیاد جوش نمیدی که رنگ خو را تغییر کنه، رنگ شی سیاه شنه. رنگ پالک باید سبز باشه. بعد از او پالک که آماده شد، در یک چلو صاف اضافه کده میلی که او خو را خشک کنه، یا می‌تنین امرای دستای خو این تو او شی را شفقه کین. بعد از او نیم پیله روغن در فرای پن اضافه کده، سر شی پیاز، مرچا را اضافه نی، خوب میلی که زرد شنه. پیاز که زرد شد، بعد از او سر شی نیم گلاس شیر اضافه نی. باز نیم گلاس شیر دیگه در 2 قاشق آرد اضافه نی، خوب امی تو مخلوط نی، خوب میکس نی. باز در سر پیاز اضافه نی، امو تو آستا آستا، امو تو آستا آستا اضافه کده، امو تو شور دیده موری که امو تو خوب میکس شنه، یگان لمس نداشته شه. مینگرین که مایم آماده شد، ساسم آماده شده. مو خودگون مو ایره آر موگی، نمفامم شما چیز موگین. دیگه بسیار امو تو پالک را خوشمزه نه. دیدین که ما از اول کم اضافه کدوم، دیدم که کمه، بعد از او سر شی دوباره اضافه کدوم. سر شی نمک اضافه نم، نمک قدر ضرورت. دیگه خوب میکس نم. مادرها اگه بینگرنه، مادرها شاید ده یک نوع دیگه آماده کنه، ما خودیم ده یک نوعی که خودیم راحتیم آماده نم. باز طرف آرد مایی، آرد رم مینگرین که آماده شده، خمیر آماده شده. باز کمی آرد خشک گرفته، خمیرا را سر آرد خشک اضافه کده، مینگرین که خیلی امو تو ریزه، خیلی خرد سوله نم. زولا کلگی شی آماده شده. آلی توا را اشتم که گرم بایه. در یک طرف توا داغ موشه، سرخ موشه، دیگه طرف ما نانای خورد آماده نم. نان را رس نم. دیگه هر رقمی که راحت باشین، هر رقمی که مینگرین برای شما آسانه، دمو طریق پیش برین. ضروری نیه، مهم نیه که یک نفر یک چیز را که دو شیوه که مادرها آماده نه یا دو شیوه که مادر کلانا آماده کده که آماده نمیتنه، مهم نیه که امو چیز را فالو کنه یا امو چیز را تعقیب کنه. دیگه هر رقمی که مینگرین که برای شم آسانه، هر رقم که مینگرین خودگون شم راحتین، اونمو رقم آماده کین. نانم آماده شده. از یک طرف که روی گرفت، از یک طرف که زرد شد، باز دیگه طرف شی ره میلی که پخته شنه. باز ما خودیم ده چای صبح آماده کدوم، دیگه از او خاطر شیرچای آماده نم امرای شی. شمو اگر ده 10 بجه نوش جان کدین یا ده 5 بجه نوش جان کدین، می‌تونین که امرای دوغ نوش جان کنین. نانا کلگی شی آماده شده، پوش آماده شده. باز سبزی که آماده کدی داخلی پوش ایشته، داخلی نان ایشته، امیتو آستا آستا آماده نی، آستا آستا روست نی. مینگرین که ما خیلی احتیاط نم که گردای شی نگره. باز ده یک طرف شی میلی، یک طرف شی که آماده شد، دیگه طرف شی ره سر شی ره کشیده، باز ده یک طرف میلی کلگی شی ره امی رقم سبزی پر نی. دیگه بسیار مزه‌دار میه. کسایی که ده افغانستان هسته، کسایی که ده پاکستان هسته، حتی ده پاکستان هم شفتل هسته. دیگه شفتل را که آر مونه که آماده نه، بهترین میه. دیگه پالک را که آر کنی آماده کنی هم خیلی مزه‌دار میه. ما همیشه مادریم ده طرفای بهار که مشد، مادریم، زن کاکایم کلگی شی از سید آماده مکد. دیگه اینجا که سید نیه، اینجا که شفتل نیه، باز پالک آماده نی. پالک هم خیلی خوشمزه میه، هم مفیده هم خوشمزه که آر کنی. باز مینگرین که ما کلگی نانا را که جور کددم، باز پر کدم. دیگه طرف شیرم آماده شده، مایع که برای شیر آماده کددم هم اموتو آماده یه. باز زیری توا خاموش نکده بودم، زیر شی اموتو کم کده اشته بودم. باز پیرکیا را که آماده کدم، سری توا میلوم که روی بیگره. پیرکیا از یک طرف که زرد شد، باز دیگه طرف شی ره میلی که زرد شنه. گفته آبیگو که روی بیگره. پیرکیا را سری توا دیر نمیلی که زیاد اموتو ککرک شونه، تو کم میلی که فقط کمی روی بیگره. دیگه مینگرین که پیرکیم آماده شده. جای کلگی شیم خالیه. دورین، اگه نه میمدین امرای از مو پیرکی می‌خوردین. امیدواریم که خوش شم آمده باشه، امیدواریم که شموم آماده کنین ده خانه خو، دیگه خوش شم بایه. اگر خوش شم آمده حتما لایک کین، شیر کین، سبسکرایب کین. دیگه وقت شم خوش، روز شم خوش. خدا حافظ.